آ وڑیں جاورحال نہ، اے نہ کہ بلاہیں طبقہ آہاں منوگر ہستیں۔ جی۔ او مئے زیمل، ساز زیملی یک آرگنائزیشنے ہم جوڑ بوتا، آ ہم کار کنگا آں، بلے سجیں سرجمیں آبادی آ حسابا ہم، ایشی بابت اگر تو چیزے گوشے۔ بالکل زاہد صاحب، شما منتواراں کہ شما مارا مرچی موہ داتا کہ ما گپ و تران بکنیں۔ جی، جی۔ بالکل، ما اے گپ توکا ہچ شک نیستیں، یک ارزشتی داری آرٹسٹ واقعی چاگردے توکا۔ او مئے چاگردے توکا بلوچستان ءِ کہ ما اگاں چاگردے گپا بجناں، چونیا وقتاں چہ اے فیلڈ ءِ توکا آرٹسٹانی، چاہے گشندہی ءِ فیلڈ بہ بیتیں یا ازمکاری ءِ بہ بیتیں یا ٹی وی ءُ ریڈیو ءِ ڈرامانی توکا آرٹسٹانی بہ بیتیں یا کہ ہما فن پارہ نمائش، ما وھداں چہ چارتا مئے چاگرد ءِ توکا، بلوچستان ءِ سوسائٹی ءِ توکا آرٹسٹاناں آ وڑیں پلیٹ فارمے یا کہ آ وڑیں موقع دیگ نہ بوتا کہ پاکستان ءِ تہا یا کہ دگہ دری ملکانی توکا کہ آرٹسٹاناں جی۔ آ وڑیں موقع و آنی فنکاری و آئی فنارا دیما آرگ بی و آناں حوصلہ افزائی کنگ بی۔ ہاں۔ بلے مرچی باندا چونکہ انچو کہ تو وتی گپانی تہا گوشت کہ اے وڑیں آرگنائزیشن الگ جوڑ بوتگاں، گورنمنٹ ءِ سطح ءَ ہم مزنیں انیشیٹیو لہتیں سالاں ما گندگاں کہ زورگ بوتا، ہاں۔ مختلفیں پروگرام بوگاں۔ ادا کہ بلوچستان حکومت ءِ نیمگا چہ کلچر ڈپارٹمنٹ و دومی ویلفیئر فنڈ اسٹارٹ بوتا۔ ہاں، فنڈ اسٹارٹ بوتا۔ ایشی ءَ چہ ابید لہتیں انچیں پروگرام، مزنیں مزنیں ایونٹ چہ کہ اسلام آباد ءِ توکا ایشاں ایونٹس کتا و دومی شہرانی توکا کتا، بلوچستان ءِ مختلف شہرانی توکا فیسٹیول ءِ شکلا بوتا۔ اے زاہد صاحب ہما چیزاں، ہما پلیٹ فارم آں جی۔ کہ آرٹسٹانی واقعی اے دورا ضرورت ایں۔ پرچا اگاں آرٹسٹاناں، شاید ما نہ گوشیں کہ آرٹسٹاناں ہر وقت پیسہ ءِ صورت ءَ یا کمک ءِ یا کہ ایونٹ چیزے دیگ بہ بی، آرٹسٹانی بنیادی ضرورت ہمیش ایں کہ آرٹسٹاناں صرف پلیٹ فارم دیگ بہ بیت۔ آہاں کار کنگ ءِ موہ دیگ آہاں بہ۔ کار کنگ ءِ موہ دیگ بہ بیت۔ اگاں آرٹسٹ ءَ را یہ کجام بھی پلیٹ فارم ءِ سرا، ریڈیو، ٹی وی یا حکومتی ادارہ بہ باں یا کہ دومی سیمی گل بہ بنتیں یا مختلفیں ایونٹس کننتیں جی۔ وتی چاگرد ءِ تہا، آرٹسٹانی ضرورت وہ ہمیش ایں۔ ما لوٹیں کہ آرٹسٹاناں ہمے وڑیں محکمہانی نیمگا چہ، ادارہانی نیمگا چہ، گلانی نیمگا چہ مختلفیں پلیٹ فارم پرووائیڈ کنگ بہ بیتیں تاکہ آ وتی فن ءَ را، آ وتی ہما کہ آنی ساچش کہ ہستیں، آہاں دیما آگے واسطہ۔ اچھا، آرٹسٹ وترا وت پیش داری، آ لوکل سطح بہ بیتیں، چون ملکی سطح کہتیں یا ملکی سطح یہ نام کٹتا وتی آرٹ ءِ ذریعہ چہ، انٹرنیشنلی ہم شت کت کن۔ بلے مین چیز ہمیش ایں، او آرٹسٹانی گوں ہمے وقتیں مختلفیں موقعانی سرا مختلفیں پروگرام تہا گپ و تران بوتا، آہانی لوٹ ہمیش ایں، وت دے و چاگرد ءِ ڈیمانڈ جی، ہمیش ایں کہ آرٹسٹاناں ہمے وڑیں پلیٹ فارم، موقع دیگ بہ بی کہ آ وتی فن ءَ را کجا نہ کجام وڑیا، کجا نہ کجام شکلیا وتی چاگرد ءِ دیما بیاری، مخلوقانی دیما بیاری۔ ایشی ءَ چہ آئی وتی جندے حوصلہ افزائی بیتیں، آئی فن ءِ، آئی آرٹ ءِ، آئی فیلڈ ءِ حوصلہ افزائی بیتیں۔ جی۔ آئی توکا ہم شتریں و خوبصورتی چیز آورت کت کن۔ تو اے چیز کہ اگاں مئے انو سوسائٹی ءِ توکا یا چاگرد ءِ توکا کہ بوگاں، انچو کہ تو مئے ریڈیو ءِ آرکائیو نام کہ وتی ہبرانی تہا، جی۔ آ ہم یک، مئے یک سوچے بوتا، فکرے بوتا کہ زمانہ ءَ بغیر ہما وہداں کہ خاص کر گشندہی ءِ فیلڈ ءَ ہرچی کہ سوت و شعر و اے وڑیں چیز بوتگاں، آ زمانہ ءَ کہ یک اسپولی یا پیتی ءِ شکل ءَ مئے کرا ایر بوتگاں۔ نوں ما ہمے نوکیں جدیدیں دور ءِ مطابق ما چارتا کہ مخلوقانی رسائی زیادہ ہما ریڈیو سیٹ ءَ چہ گوشدارگ ءَ نہ یا ٹی وی ءِ دیما نندگ و صرف گانا ءَ گوشدارگ نہ۔ مرچاں ہما تب چینج بوتا، مخلوقانی ہما ضرورت، ٹیکنالوجی انچو دیما اتکگاں۔ تو کہ ایڈوانس ڈیجیٹل دروشم ءَ بہ باں تاکہ انٹرنیٹ ءَ مردم ظاہر باں۔ انٹرنیٹ ءَ بہ باں، مخلوقانی کمو رسائی ءَ بہ باں۔ تاکہ اے بلائیں قیمتی اثاثہ دیما بیت۔ چونکہ پی ٹی وی ءَ ہوں بلائیں یک سرمایہ ہستیں۔ جی باید ہاں۔ پی ٹی وی ءَ ہوں واکدار اے نیمگا جہدے بکناں۔ ادے ما خزانگ ءَ ہم ڈیجیٹلائز کنگ ءِ ضرورت ہے۔ جی ہاں۔ واجہ ہوتی صاحب، مئے ڈائریکٹر عبدالمنان دہوار ہم جستے ہیں کہ بھی ازمکار ءَ اگاں آئی ءِ معاشی حوالہ ءَ، آئی ءِ صحت، آئی ءِ ذہنی حوالہ سکون کہ رسی، آ وتی ازم ءَ چنچو دیما بو۔ اگاں آئی ءِ تکلیف لوگی زیادہ ہم، آئی ءَ دو ٹیم ءِ ورگ محتاج ہیں، آئی ءِ چوک بیمار ہیں، آئی ءِ ازم ءِ سرا چنچو نقصان بوت کن؟ اگاں یک خوشحالیں زندگی گوازینگ کن، آ وتی ازم ءَ چے وڑا دیما برت کن؟ تو خیال؟ بچہ سر، ما خیر، اس طرح گپ جب، بلے منی وتی رائے ایش ہیں، جب تک سرکار سرپرستی مہ بی، ہاں۔ آ شریں جوانیں وڑیا کہ استیں، ہاں۔ سیر لاپ نہ باں۔ ہاں۔ پہلے ایشی سرکار سرپرستی بہ بی، ہاں۔ شنی واسطہ کالونی جوڑ بہ بی۔ ہاں۔ او یونیورسٹی تو من نزاناں، بلے من یار یونیورسٹی ڈپارٹمنٹ بعد میوزک سر ہم بکن، سکارینگ یا وانینگ فلان شے ہم۔ مخصوصی کلب ہستاں، انڈیویجول مردمانی۔ تو یہ کیسے ہمود رواں، چیزی سکھاں یاد کراں۔ جب تک شے سرکار سرپرستی حاصل مہ بی نا، ای ہمیں وڑا بزگ و لنگڑ ہمیں وڑا شانی زند گوزی۔ ما گوشاں شانی چوکاں یا جرند انتش، شان بعد کسانی کسانی نوکری بدیاں۔ سرپد بہ نا۔ او خاص شان واسطہ یک کالونی ہم بعد جوڑ بی۔ تاکہ آن رہائش بلائیں رہائش کسے مسئلہ شان حل بی۔ مرچی رہائش سک گران ہے۔ باڑہ دیا، کرایہ دیا، یا زمین زیرگ، یا جوڑ کنگ فلان۔ تو اشی باقاعدہ اشی سرا نندگ غور کنگ لوٹی۔ بلوچ ہرچی کہ اسمبلی موجود ہیں، ہمیں ایم پی اے یا ہمیں منسٹر ہستاں یا ہمیں ڈپارٹمنٹ ہستاں۔ تو آیانی سرپرستی بی یا آیانی دست شانی سرا بی سرکار ہے، گڑا شانی زند پہ وشیں جوانیں وڑی کسر گوزیت۔ باز جوان۔ او انچو کہ تو گا ساری تی گپا کاٹا نا، تو گوشت کہ مطلب شانی ادے ہم گپ کی تو کو۔ ہما یہ گپ ہے کہ آہاک ودے کہ معاشی طور، ذہنی طور خوش بان تو لازم آ گڑا پرفارمنس ازما آنی گیشت شرط درشان کت کنا۔ درشان ازما گیشت شرط پیش داشت کنا۔ لازم آ کہ تکلیف تا ہاں آنی بیماراں، آ وتی ازما وتی فنا کجا حسابا ظاہر؟ لاب ہور کے ہچ مان نے، جیب ہور کے ہچ چکے جیڑا، چک بیمار ہیں، چک اسکول ہیں، یہ فیس دیے گئے، تو لازم یہ درائیں جنجال کے بعد آ وتی فنا نگران۔ جی شرف در ما ازمکارانی گپائیں، لازم ازمکار منگو سرمایہ، قومی سرمایہ، کلچر سرمایہ، وتی سرزمین ہے۔ تو آہانی رکینگ، آہانی دیمروئی، آہانی گہبودی، اول و سرکار ذمہ داری گپے تو ہچ شک نہیں، بلے مئے مردم مہلوک ہوں مزنیں ذمہ داری کہ آہاں معاشی سپورٹ کتا یا اخلاقی سپورٹ کتو کن۔ تو لازم بازیں چیز سکین ہم دیگا، بازیں معاملات ہم گیش و گیوار بی، آئی حیثیت و آئی ریسپیکٹ، بلے آئی پہ بد گوشگ و آئی ہزم سرا الزام تراشی کنگ و آئی بہتام جنگ، تو ای درائیں چیز بارے ای چیز نہ کہ باید ای وڑے با۔ کلیم صاحب، بازیں ازمکار واسطہ نا کہ آہاں وتارا سرکاری ملازم، بلے طبقہ کم میں یا وتی فن انچیں اندازہ کتگ کہ چو خوشحال نہ، بلے لہتیں ہما لکو کے سرا حساب بن کہ آہانی حالت، بلے مجموعی طور مئے آرٹسٹانی تکلیف زیادہ ہیں، پرچہ کہ درو و سرکاری پہ ملازم نہ کہ ملازمت و وتی فن دیما براں، بے روزگاراں۔ ہمیں ٹی وی، ہمیں ریڈیو، ہمیں آرٹس کونسل، یہ پلیٹ فارم جند ہمیشہ پیش زمانگ ءَ کیسٹ ذریعہ ما ہمے گپ وتی حساب ءَ جا کہ یک آمدنی ذریعہ بوتا، آودا چہ زرے رستا، ازمکاراں ہوں رستا، گوشندہ ہم رستا۔ بلے آوڑیں سلسلہ نہ بوتا، پدا انٹرنیٹ ہم مرچی یک آئٹمے شنگ بی کہ آئی ءَ چہ دگہ ارننگے بوت نہ کن، بلکہ آئی پبلسٹی بی۔ نوں مجموعی طور ءَ تو چے سرپد بے کہ سرکار ءِ ذمہ داری ہستیں، بلے سیر وزگار مردم یا میر و معتبر یا ما وزیر و گزیر، آہانی بلاہیں ذمہ داری کہ آ سرکار ءَ چہ فنڈے جنریٹ کتو کناں یا قانون سازی کتو کناں یا ہمے وڑا ویلفیئر وڑا منتھلی آئی ءَ انکمے داتو کناں یا ڈرامہ ءَ انو کہ جوڑ بوگیں تھیٹر فیسٹیول مرچی شروع بوگا، بلکہ آرٹس کونسل ءَ 15، 16 روچ ءَ مسلسل۔ تو اے ہم یک موقع دیگ کہ وی آرٹسٹ وتی تھیٹر ءِ توکا پرفارمنس کنگا ایں و آئی معاوضہ ہم رسگا ایں۔ تو اے وڑیں موقع ءِ چی ضرورت است؟ جی ہاں، ما ہمے گپاں ہمے چہ انوگیں دورا ما گندگا نا، ہمے چیزے سال بی۔ ہاں۔ فن ءَ را کہ کجام بھی آرٹ، کجام بھی فیلڈ بھی بیتیں، ہما کہ شمے گپ صحیح ایں، حکومت ذمہ داری بھی استیں، چاگرد مردمانی ہم ذمہ داری استیں۔ ہاں۔ اے وڑیں ہما پرائیویٹ کہ گل استاں، آنی ہم ذمہ داری استیں کہ آ اے چیز سر کاراں، آ ایشی سر بہتر کار کناں۔ ہاں۔ بلے آرٹسٹ، منی جند ءِ وتی سوچ ہمیش ایں کہ آرٹسٹ جند ءَ را وتی مختلفیں ذریعہ چہ پیسہ و دگہ چیزے کمک ءَ چہ گیشتر آئی ءِ فن ءَ را دیما آرگ ءِ واستہ کوشش کنگ بہ بیتیں۔ ہاں۔ آئی ءَ را مختلفیں پلیٹ فارم بہ بیتیں۔ بچار کوہنیں دور ءَ اگاں شما نوں گپ جنگا کہ کیسٹ دور ءَ وتی ٹھیکیں انکم جنریشن بوتا یا آئی ءِ درمیان ءَ دومی سیمی ٹیئرز ہم بوتگاں۔ ہاں۔ پرچہ میوزک سینٹر وغیرہ بوتگاں، آنی رکن انکم ہمانگو شتگاں۔ ہاں۔ مرچی باندا آرٹسٹ نا جدید دور ءِ توکا بوتا، اے وڑیں باز آرٹسٹ مئے بلوچستان توکا چہ در اتکگاں۔ آنی معاشی مسئلہ ہم حل بوتگاں، آنا پلیٹ فارم ہم رستا۔ بلے کمو ہما دور ءِ مطابق ءَ کہ آرٹ ءَ را، فن ءَ را انٹرنیشنل کنائے واسطہ کہ اگاں بلوچی اگاں یک آرٹسٹ ہستیں، چلو یک سنگرے ہستیں، ہاں۔ اب اگاں صرف بلوچی زبان ءَ گشندہ گاری کنگا ایں، آئی ءِ واسطہ آرٹ، آئی ءِ فن ءِ واسطہ پلیٹ فارم پوریں دنیا ءَ مرچیگیں دور ءِ توکا۔ ہاں۔ اے نوکیں ڈیجیٹل دور ءِ مطابق ہم یوٹیوب، دومی سیمی کہ ہمے سوشل میڈیا کہ مطلب وتی پرفارمنس ہر جگہ پیش داشت۔ ایشی ءَ ما چارتگ ہم بازیں انچیں مردم ہستاں زاہد صاحب کہ آہاں وتی انفرادی صورت ءَ وتی آرٹ ءَ را دیما آرگ ءِ واسطہ وتی فن ءَ را کہ دیما آورتا، ہمے کہ سوشل میڈیا ءِ ذریعہ کہ وتی ہمے ٹولزانا استعمال کتا نا، آنی معاشی مسئلہ مزنیں حدے تک کہ پیش ءَ کیسٹ کنگ ءَ چہ پیش یک کیسٹ ءِ تہا 8 ءَ چہ 10 گانا یا 12 گانا ریکارڈ کنگ بوتا، شنگ کنگ بوتا، درمیان ءَ میوزک سینٹر ءَ را، ریکارڈسٹ ءَ را، اسٹوڈیو والا آنا، درسانا انکم رسان بوتا اتکا۔ مرچی باندا اے ہما ٹولزاں استعمال کنگا، یک سنگرے یک دو مردم وتی میوزیشن ءَ گوں وتی یک گانا ءَ جوڑ کن، چینلانی ذریعہ ءَ کنگ۔ آہانی گپانی مطابق آہاں کہ آ وقت ءَ اگاں 8 ءُ 10 گانا ریکارڈ کتا داتا یک میوزک سینٹرے ءَ را کہ آ کیسٹ ءِ شکل ءَ دیما اتکگاں، سی ڈی ءِ شکل ءَ دیما اتکگاں، مرچی یک گانا یہ گیشتر کمائینگا ایں، دیگا ایں۔ آ دور اچھا، سورس زیادہ بوتا، سورس زیادہ بوتا۔ بلے ایشی کہ ایشی ءَ چینلائز کنگ ءِ ضرورت ایں۔ بلے میں ہر ازمکار کلیم صاحب آ وڑا فنکار نہیں کہ آ اے نیٹ استعمال بزاں، یوٹیوب جوڑ کنگ بزاں، میں وہ آرٹسٹ گیشتر ناوانندہ، اے معاملہ وتی جاگہ۔ جی ہاں، مین ایشو ہمیں پیدا کہ بچہ اگاں آ دوران نا مخلوق نا اگاں ایکسیس بوتا یک میوزک سینٹر ءِ ذریعہ چہ پدا دومی اسٹوڈیو چہ، اے درمیان کمو ٹرینڈ چینج بوتگا نا، ضرورت چینج بوتگا۔ اے دوران ہمیشہ کہ اگر کسے ٹھیک ہے، وتی اسٹوڈیو مخلوق انو نوکیں دورے ہمیں نوجوان کہ ہستاں مرچی باندا گانا جنگا نا، ما انی بازیں مردمانی گوما بوتگاں، مئے کرا اتکگاں گانا ریکارڈ کنگا۔ آہاں وتی پرسنل کسانیں کسانیں اسٹوڈیو شکل ءَ چہ جوڑ کتگاں۔ پرچا مرچاں بیک گراؤنڈ چینج کنگ بیتیں، ہما اپلیکیشنی ذریعہ چہ۔ تو اگاں عام کمرے تو نشتگ ات، پدا آئی ءَ شو کنگ ءَ جیسے بلائیں اسٹوڈیو تو نشتگ ات۔ تو اگاں کسانیں میکے سرا ریکارڈ کنگ ءَ، آئی ءِ آواز ءَ سافٹ ویئر ذریعہ بوسٹ کنگ ءَ، مختلف میوزک ہم تو اگاں تئی آ نیست تو میوزک ہم زرت کنے وتی، اے وڑیں چیز کنگ ءَ۔ واقعی اے آرٹ ءِ یک حساب یا نقصان دہ چیزے منی وتی ذاتی خیال است کہ تو دومی آرٹیفیشل انسٹرومنٹ استعمال کنگ ءَ وتی سنگت کو، پرچہ اے ٹرینڈ انو مرچی باندا سک باز عام بوتا۔ سوشل میڈیا توکا تو بچار انو ہرچ وڑیں کہ گانا اے چیزے پیدا کینا، ایشان توکا بچار اوریجنل انسٹرومنٹ جنگا چہ گیشتر اے سنگر نوجوان مرچانا زیادہ آرٹیفیشل ہما جوڑ کتگیں سازانا زورگاں ٹریک مان کنگا وتی گوشندے۔ استیں ہمے فیلڈ ءَ گوں ناانصافی ہے، بلے چون کنے نوکیں دورے مطابق ہے کہ نوکیں ٹرینڈیں انٹرنیشنلی ہرچ زبانے، ہرچ ملکے، ہرچ قومے مردم یوز کنگا۔ اے ہما مردمان کہ نوجوان تعلیمی یافتہ ہستاں نا، آہاں یک ہمے دیکھا دیکھی ءَ چہ یک ٹرینڈے آہاں زرتا، آہاں ہم اے چیزا استعمال کنگا۔ استیں منی وتی بھی ذاتی خیال ہمیشہ استیں کہ فیلڈ ءِ گوما اوریجنل انسٹرومنٹ جنوکانی گوما یک ناانصافی ہے، بلے اے یوز بوگا۔ یک حساب ءَ اے واسطہ ہم شریں کہ تو دومی قومانی گوما، دومی دری ملکانی کہ ہما سنگنگ ہستاں، تو آہاں گوں کمپیٹ کنگ ءِ مقابلہ کنگ ءِ۔ ہاں، تو یک چیزے استعمال کت کنے، ترا ٹولی یک آسراتی اویلیبل ہے۔ جی اچھا۔ بلے ایشی اے چیز مردم، ایشانی دوئیں ہستاں نا، شری ہم ہستاں و ایشانی خرابی ہم ہستاں۔ واجہ ہوتی صاحب، مئے کلاسیکل داستان کہ بوتگاں، مطلب مئے بنیاد ہما ہیں کہ ہمے داستان جنگی بوتگاں یا عشقیہ بوتگاں یا واقعاتی بوتگاں۔ اے داستان ہمے پہلوان شے شولان تو ذکر کو، شے مبارک، مختلفیں کردار بوتگاں، شاں دیما آورتگاں۔ پدا مئے اے دگہ مردماں پہلواناں دیما آورتگاں، مزار ابراہیم بی بی و اے دگہ نا، واجہ کمالان بی بی۔ تو اے ہما تاریخ ءِ ریئلیں واقعہ بوتگاں، راستیں واقعہ بوتگاں۔ بلے